Mahoruche Hisaab kamtirban, Mahoruche Hisaab kamtirban, just میں تئی جواب kamtirban, بیا منا لوپ کن بدے پاؤ، بیا منا لوپ کن بدے پاؤ، بلکہ تئی زلف تاب kamtirban. زندگی جنگ دراز ہی میدانی، زندگی جنگ دراز ہی میدانی، گیش جیڑے تواب kamtirban. زندگی جنگ دراز ہی میدانی، گیش جیڑے تواب kamtirban. تو روے جلوہ گوں تو ہمراہم، تو روے جلوہ گوں تو ہمراہم، شہر شوقیں گلاب kamtirban. تو روے جلوہ گوں تو ہمراہم، شہر شوقیں گلاب kamtirban. بیا ترا یک بری پدا وانا، بیا ترا یک بری پدا وانا، منی وانک کتاب kamtirban. انچو تو چمہ نز ہاراں ہے، انچو انچو شراب kamtirban. بیا اسحاق سائگاں گو ہمراہ بین، بیا اسحاق سائگاں گو ہمراہ بین، درچک جزن کیا kamtirban. جست میں تھی جواب kamtirban، ماہ روچے